انت بالناصريه وما تندل هذا المكان، الله اكبر على راسك. راح اشوفكم قصة الفيديو. زين، هاي الفلوس شنو؟ بنهاية الفيديو راح تعرفون. امرأة تشير بأصابعها ناعية أبناءها الستة، وهي السابعة التي ترفض أن يطويها النسيان. انظروا إلى ملوحة الأرض، رجل يقبض على لكمة من تراب قبره كأنه يودع وطنا يبتلعه حيا، وآخرون عراة بالأغلال، وجوههم صرخات لا تسمع لكنها ترى. بينهم شيخ يواجه الردى بوقار، ورضيع نام قبل اوانه في جوف الارض. لكن انظروا للاعلى، ثمة يد تخرج من ركام الموت بعلامة النصر، وقامه تنتصب كالبطل وسط الزحام. هنا لم يمت العراق، بل صار حجرا صامدا يلعن الجلاد في كل. هنا النصب المنسي، هنا في الناصريه، لحظة الدفن الاخير. شفتوا هذا النصب شلون عظيم؟ راح اخليكم ذن الفلوس هنا، ضروري تجون، اللي ياخذهن امانه يقرا الفاتحة للشهداء. هذا التاير هنا، شوف هذا مكان نزل حسين، هذا النصب امانه اللي يجي ياخذهم يقرا الفاتحة للشهداء.